سلام علیک سلیمان۔ وعلیکم السلام شفیع محمد، چی حال ہے؟ شکر ہیں، تو کجا روگے؟ چا ٹلکا رونی پسانی واسطہ۔ ما و تئی نیمگا پیداگاں۔ ہاں، ایری؟ ہمے دکان نئے گندے تو ہما دادوک نادینتا شیک و کباب بہا کن۔ آؤ، آؤ، آؤ۔ ہمے دکانا منا تو بدے۔ بلے آؤ ما کرا داتا شفیع محمد۔ چیچکا؟ 15,000 منا دیا گائیں۔ من ترا 17,000 دیاں۔ اچھا، تو 17,000 منا دیا؟ ہو، ما کبابی ہمود بہا کناں۔ 17,000 کلدار کے تو منا دیے، گڑا ما وہ جائے گی جندا کشی مشت پہ مشتی کی گلی نہیں بتائی یہ میرا۔ چابیانی پاک گر۔ گیٹ ٹکا۔ 17,000 کلدار کے تو منا دے، گڑا ہاں، وہ چے در تاں رشتہ کو شری۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیری مالی مالی حالا مجھے شما؟ خیری ما گوستگاں دکان چابیاں کش سیٹھ والا کاں۔ ما ای نبی تے ساری تو دکان چابیاں مجھے شمارا۔ اے سمجھداریں مردم یار ما داتا گندگا نہ؟ غریبی مردم تو ما کنی بابا۔ سیٹھ چابیاں کش۔ اے بزو چابیاں شما۔ سیٹھ ترے گپا ہے نا؟ بلے اے وڑ نہ شما کنگا نا یار، ما ای نبی دکان را ہفتگی نبی تے شو ما کنے۔ تو بابا برو ریڈی بزر ہم بے بہا کے کباب تئی گوما نبی، کباب ما وت چلائنا۔ اللہ مدنی تو منا 15,000 کلدار داتا، 18,000 کلدار دے داتا، زار زار کو تو من ما در تئی۔ اے تو نو برو لوگا، تئی چم دوتا پر رہا، کباب من بس بہا کنگا، تئی ضرورت نہیں، تو برو لوگا۔ چے؟ تو زراں زناں دوزگا دل مانگے، من نشتگاں گوں ہر زرے گرے انگرش کماں کیسگے کناں۔ چوشیں وشیں کباب، اے مسالہانی بوا، دادکا ایوڑے مسالہ آورتا کباب بہا کتا۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ اے ہے۔ کباب بوا منا سرا کتو جا زمین دادکا ایوڑے مسالہ نیارتا۔ بلے دادکا منا چو گور کتا۔ کس ارا چو گورو نکن، بلے تو نو چون دن نانو۔ 18 19 کم از کم گوشت و چربی ببنگو۔ ترا نو مرگا زورتا، یکی تو کرا منا گرے، پدا ما کباب و شیک و نان تر بدیا۔ پر دکان منی نہیں؟ بلے تو کرا گرگے۔ بچا کو تو گل نگا بھی دیرو نکنے کو آئی دی دی۔ گڑا سیٹھ کو دا نان بگو تئی دکان وتی جندے کا نوا۔ ما ترا یک پلے ندی شیک وتی جاگا، ما بس کرا تر دیاں، دادوک ما نا۔ گڑا تو گلے نگا دین نہ کنے، گڑا ما دے کے را والے دی۔ بس نو ما جاگا کو تو منا گلے تو نہ کنے۔ چے؟ دکان بندی تو دو یکی نان نہ دے، دو میشی پتا سیٹھا را روب دے گا تو۔ بابا کرا بزور ابر مکا سلیمان۔ چے؟ چے؟ ایر کشی کاں، ایر کشی کاں۔ تو ہچ نہ۔ کتیجہ، گوشاں تے دوکاں گرمیں۔ چیا؟ بلوچی چوکی ہے، عیب ہے۔